قدرت جا رنگ. اڄ ته سڀ ٽوپيون اجرڪون پايو سڀ پيا ڦرن. واهه واهه، لڳي ٿو ڪو ڄڃ مڃ آئي آهي الائي ڇا، نچن پيا، ٽيپ وڄن پيا، ڍول پيا وڄن، آهي ته الائي ڇا. ڇا ڪريون ڪيان. هل پٽ هل، پروگرام ختم ٿي ويندو، هلو. هتي مٺي ۾ بيٺو آهين اڄ، خير آهي؟ آئون ته آيو هوس شهر سامان وٺڻ، دڪان سڄا بند لڳا پيا آهن، ماڻهو سڄا نچ نچان لڳي پئي آهي، الائي ڄڃ مڃ ڪا آئي آهي ڇا؟ هر ڪو ٽوپي ۾ اجرڪ مان، هي تون به هن ننڍيء کي ٽوپي پارائي وڃي ڪٿي ٿي ڪو آهي ڀت ٻت ڪاڄ آهي ڇا آهي؟ ڪاڄ واڄ ڪونهي، اڄ وڏو سنڌين جو وڏو ڪاڄ آهي، اسان سنڌي ماڻهو آهيون، اڄ ثقافت ڊي دنيا ملهائي پئي، توکي سنڌي ته اسين به آهيون، سڀ آهيون، مون کي خبر ئي ڪونهي، شهر ۾ آيس ڏٺو وٺ وٺان لڳي. تون اڪيلو پيو ڦرين هتي، تنهنجا ٻار ڪٿي آهن، مائي ڪٿي آهي جو تون اڪيلو آيو آهين، اڄ سڄي دنيا جا ٻارڙا ڏس ناچ ڊانس ڪن پيا سنڌي گانن تي، تون هتي. ٻارن کي اسين ٻاهر ڪڍون ئي ڪونه، مايون گهر ويٺيون آهن، ٻاهر ڪڍون ٿا پوء هتي وينديون هليون شهر ۾ سڃاڻبيون ئي ڪونه، خبر ئي ڪونه پوندي. سڃاڻندي اوهان جي مايون پڌريون آهن، مسئلو ئي ڪونهي، ڇو ڪونه سڃاڻنديون. هتي گڏجي ويندو، ماڻهن جي شهر ۾ رش لڳي پئي آهي پوء. ڏيو خبر هي ڇا آهي، ڪو ڄڃ مڃ اچي ٿي ڇا؟ ويٺا هجو ويٺا هجو، ڄڃ مڃ اچي ٿي ڇا؟ هتي سنبريا قالين والين وڇايو ٽوپيون ووپيون وجهيو ويٺا آهن. اي چاچا توکي سلو جي خبر ڪونهي، ڄڃ ڪونهي، اڄ ثقافت ڏينهن آ وڏو آ اسان سنڌين جو، جنهن ۾ وڏا پروگرام ٿيا آهن، اسين ان ۾ گڏ آيونسين، هينئر ٿورو ٿڪي اچي هتي ويٺاسين، ٻيا به هن پاسي جام وين سڄا پروگرام ٿيا آهن، ثقافتي ڏينهن آ. اڇا هي ابا تو هي ڦينٽو ان ڪري ٻڌي آيو آهين هن ۾. جي جي ها ثقافتي ڏينهن آهي اسان جو سنڌين جو، سڀ سنڌي آهيون، هي وري ڦينٽو اسان آئون راجپوت آهيان پاڻ، پوء ان حساب سان راجپوت ۽ سنڌي ٻئي ثقافت گڏ آهن. اڇا آئون چوان الائي ڄڃ آئي يا ڪاڄ ڪو آهي، نچن پيا ڌول پيا وڄن، مايون ماڻهو ڪپڙا ڊريسون پائي فوٽو پيا ڪڍن. ڀلي اسين ته اهي ثقافت اوهان اڳي ئي پٽڪا ٻڌيو گوڏون ٻڌو هلون پيا، اسان جو ته ڪو نه ڪو اسپتال ۾ وڃون اتي فوٽو ٿا ڪڍن. بابا اڄ سڄو ڏينهن ثقافت ٽوپيون، اجرڪون، پٽڪا، ڦينٽا اهي سڀ ٻڌي ڊانسون، ڳائڻ، وڄائڻ، ريليون وڏيون نڪتيون، وڏو ماڻهو وڏي تعداد ۾ آيا ماڻهو، اڄ سڄو ڏينهن ثقافت ڏينهن ان ڪري ماڻهو ملهايو، تون الائي ڪٿي پيو گذارين. اسين ته ٻهراڙي ۾ ويٺا آهيون، اسان جو هينئر گوار لٿو آهي، ان ۾ ڦاٿا پيا آهيون، هڪڙو اگهه ڪونه ٿو ملي، ان ۾ ٻيو ٻنيون ڀيلاڙ لڳا پيا آهن. هينئر آئون ته اڄ سامان وٺڻ آيس، ٻه ٽي ڪلا گوار کڻي آيس، منهنجو وڪڻان ته شهر ۾ ماڻهو واندا ئي ڪونهن، اتي وٺ لڳي پئي آهي، ڌول پيا وڄن. ڪٿي واندا هوندا، اڄ ثقافتي ڏينهن لڳو، ماڻهو سڀ ثقافت من سال ۾ هڪڙو دفعو ثقافت ملهائجي ٿي. هي ته ثقافت آهي جيڪو دنيا ليول جي آهي، ماڻهو ڏسن ٿا، وڏي دنيا ڏسي ٿي. هي ته ثقافت ٻيلي يڪي هوندي آهي، پاڻ ته هي گوڏ پٽڪا پائي ڦرون پيا، اسان کي ته ڪو پڇي ئي ڪونه ٿو، اڄ هتي فوٽو ٻوٽو ڪڍن پيا، رش لڳي پئي آهي، ميڙو لڳو پيو آهي، گانا پيا وڄن، مون ڀانيو ڪا ڄڃ مڃ آئي آهي، ان جي ڪري هي ماڻهو گڏ ٿيا. کي سمجهايو آهي ته هي پٽڪو پنهنجو ڪهاڙي ٻيو هي چوندا آهي ثقافت آهي، سمجهو ٿا ابا يا رڳو نچڻ اچي ٿو ٻيلي، نچڻ پاڻ کي ڪونه ٿو اچي. نچڻ ڪونهي، سمجهو نه ثقافت جو پاڻ سڀ سمجهو نه. هي ڇوڪرو به پٺاڻ آهي يا هتي پنهنجو ٿر جو آهي؟ هي سنڌين رهي ٿو، سنڌي ڳالهائي ٿو، توهان پڇي سگهو ٿا بابا تون ٻڌاء نه سنڌي آهين نه ته ڳالهاء. جي ها. سنڌي ڳالهائڻ اچي ٿي؟ مجھي سنڌي نھين آتي ليڪن مين سنڌ مين رھ رھا ھون مين سنڌي ھون مين. ته هاڻي ڪاڪا سلو اهو آهي ته اسين سڀ به اٿيون ٿا، ريلي اسان ڪڍي آهي، گاڏي به سينگاري آهي ۽ اٿ ته اسان جي گڏ هل، تون به ثقافت ملهاء، پاڻ سنڌي آهيون، گاڏي سينگاري آهي، ان ۾ هل ته چڙهون اٿي. مون کي ته ڳوٺ وڃڻو آهي. ڳوٺ پوء وڃج، هينئر هي پهرين ڏينهن هي جيڪو اهو ڪر، اٿي مٿي. ٻڌ، گاڏيء ۾ منهنجو مٿو ڦري ايندو. گاڏيء ۾ ڪونه مٿو ڦرندو، تون اٿي مٿي. اسين گاڏيء ۾ ڪونه توکي مٿو ڦيرائينداسين، وينداسين. هاڻي گاڏي جيڪا آهي نه، هاڻي ڏس ڪهڙي سينگاري آهي ثقافت جي حوالي سان. ۽ اجرڪون، ٽوپيون سڀ گاڏيء ۾ پيون هن ڪهڙي حوالي سان. پوء مٿي چڙهنداسين ڪٿي؟ ڇت تي ته آهي ڪونه، مون اندر مون کي الٽي ٿيندي. اندر الٽي ڪونه ٿيندي، اي سي لڳي پئي آهي. اڇا. هائو، ڇڪڙو ڪونهي، هيء ڪار آهي، هن ۾ خشبو آهي اندر. پوء ٻيلي هليا. ها ڪاڪا توکي اڳيان ويهاريون، هتان اچ. ڪاڪا سلو تون ٻهراڙيء کان آيو آهين، اسان جو وڏو آهين تون، انهيء ڪري هاڻ تون هتان بيهه، دروازو کولي توکي ويهاريون هتان، هن ۾ گاڏيء ۾ هتي ويهه.